صارت وزنها اثقل من قبل. طيب. جايزة العنصر. Hello guys، شلونكم؟ شخباركم؟ رجعنا لكم فيديو جديد. قبل ما نبدا الفيديو خلوا like، اشتراك، وصلونا 1000 مشترك. يلا، اليوم التحدي شنو مالتنا؟ حنسوي أكبر كرة بالعالم من صلصال الفوم. جاهزين؟ جاهزين. يلا، شنو تتوقعون، تصير كرة كبيرة لو لا؟ ايه. يلا فتحوا، خلينا نشوف. راح نسوي أكبر كرة من صلصال الفوم. طيب، خل أساعدكم. انا هساعد، انا هساعد ارفع. خل أساعدكم. راح انا فتحتها. فتحي يا وردة، وردة. Wow، كمية سلايم. شنو سلايم هاي؟ بس صلصال الفوم. يلا. فتحناها، شوفوا الكمية. Wow، طشوها علني. لونه اصفر. يلا عزوا كل لون واحدة. يلا عزوهن، عزلتوهن؟ هذا الوردي. يلا شوفوا، عزلنا هسه كل لون هذا وردي. واحد. طوخ. اي، كل لون عزلناه واحد. برتقالي واخضر وابيض جوزي واسود واصفر و purple. يلا. اخضر وازرق. هسه فتحوهن ونخلطهن. هسه فتحوا اللون الوردي هذا، فتحوا يلا، اي. صار wow. خلاني افتح وياكم. هيك يطقوهن. إيه. اها، انا اعرف. ها، إيه، بايد واحدة. يلا فتحوهن. هسه هذا الاصفر، هاك هذا الاصفر. هذا الدرة الاسود، طلعي من الكيس. هاك يمين. حبيت افتح لون هذا اللون. لا، اخضر. الأبيض. خليه ويا الاخضر. اعطيني الاخضر بعد، خليني افتح لك اياه، اعطيني اياه. توت توت، هاي الابيض حكيتكم عشان الاشياء صار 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 باعد على. هسه فتحناها. هسه فتحنا الطين الاصطناعي كلهن. يلا خلطوا، خلينا نشوف يا لون. اول شيء امير. امير، يا لون تختار؟ هذا واحد. امير راح يخلط الازرق ويا الاحمر. شو تتوقعون يا لون يطلع؟ شو تتوقع امير؟ اتوقع purple. بنفسجي؟ درة، شو تتوقعين؟ انا اتوقع بنفسجي. يلا. مو احمر واسود. يلا خلطهم، خلينا نشوف. ولا خلطهم اثنيناتهم، عجنهم. لا، يعني بيدك. هيك بديك قبال. بدك بدك. طيب خل اخلط، يلا اخلط. طيب انا اساعدك، خل اخلط. شوفوا هسه هذا الاحمر والازرق، شوفوا يا لون يطلع. انا متأكد. Purple، والله purple. لا، هذا أزرق غامق. لا، باعوش سني. درة شلعت سنونها كلها. ولا ولا سن ولا. طلع بنفسجي. عندنا من هنا ونابل. طلع لون بنفسجي. مو قلت لكم؟ حتى أمير وحتى أنتي. بنفسجي، شوفوا هذا صار لون بنفسجي. ألوان ألوان. راح تخلط الأصفر ويا الوردي، يا لون تتوقعين يطلع؟ توقعي. أنا أصفر أتوقع. أنا أتوقع أصفر يصير. شو أصفر؟ يلا خلطيهم. أنا نعم، دني هنا خلطيهم. أنا أتوقع لون بصلي. يلا خلينا نشوف. طيب أخلط عنك؟ طبعا هذا اللون أنا اختاريته. شو تتوقعون يا لون يطلع؟ أصفر. ايش قلت لكم؟ مو أصفر؟ درجات أصفر. أصفر. بعد دوري. شوفوا طلع لون أصفر. أزعجك. شوفوا لون أصفر. هنا من كله. خلوا كل الألوان. عجن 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 عجن. عجين عجين. باع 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 واخر. انا اتوقع هذا. يا لو تتوقعون الكرة تطلع. اني رصاصي. انا اقول رصاص. الماروني. يلا خلينا نشوف. باع باع، لا اسوي دائرة. باع باع. تعبنا. طيب انا اساعدكم تجيبوها. طيب انا اعجن لكم اياها. انا تعبت. هاي عجينة ايش كبرتها. طيب انا اعجن. طيب هسه اعجن لكم اياها. عجينة. انا ماروني اتوقع. انا رصاصي اتوقع. لا ماروني. تيك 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 تيك. انا okay هسه اسوي لك اياها، خليني اسوي لك اياها. منها. كنت تسويها انا بعدين من فوق من فوق. انا شوفوا هاي الكرة. صارت اكبر كرة طين اصطناعي بالعالم. تاكو منها اكبر. نسوي بعد اكبر بالفيديوهات الجاية. نجيب 10. اي. نوصلها اكبر. وهذا شنو راح تزينوها؟ هاي شنو؟ الدعابل. راح تزينوها بالدعابل. يلا ها. شوي أصابعي. okay. واو. يلا هاكم خلوا. شو؟ هاي صارت اجمل كرة. هذا كم كبار. هاي أكبر كرة بالعالم. مو قلت خسرتها. يا ممكن. لا. صارت حادث عندنا. شنو تتوقعون تصير حلوة ولا لا؟ حلوة. شايفين لو لا شايفيهن شوفوهن شوفوهن. أنا مو يم الكاميرا. مو يم الكاميرا. يا وقعت وحدة. سمع الصوت. ألو. يعني صوت الجو. ما شكلها. كوكب أرض سميري. هذول الدعاوى طبعا. بعض شكلهم دائري. يلا. وحدة وحدة. يا والله صار شكلها حلو. شو اعطيني خليني اشوف. wow شوف شكلها شلون حلو. هاي اجمل كرة صلصال فوم بالعالم. حلوة. طيب. طيب. يسمعون الصوت؟ خبر. سووها guys تونس والله حلوة. بس يرادلها عجل هواي. صارت وزنها أثقل من قبل. طيب طلعت واحدة. ماشي. يا شباب، ايش قد عجبتكم الفكرة؟ اكتبونا بالتعليقات. يلا هسه راح اسوي بابا. تعال سوي من فوق من فوق. اها بابا. ايوه دخلوها دخلوها دخلوها. wow صوروا من فوق. wow صوروا من فوق. ياه wow wow بس wow صدمة كبيرة. wow الأشكال. wow هذول هذول. أشورها عبد الله. حرامات خربتوا الكرة. خربتوها. باع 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 باع. باع الالوان، باع الالوان، باع الالوان، الالوان.